کہیں کوئی خواب تاں نہیں ݙٹھا؟ جو کوئی صحابی خواب ݙیہدا، بیان کر ݙیندا۔ ہک ݙینہہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دستور دے مطابق صحابہ کرام کنے پچھدن، کہیں کوئی خواب تاں نہیں ݙٹھا؟ صحابہ نے عرض کیتی، کوئی نہ سئیں۔ آپ نے فرمایا، اڄ میں خواب ݙٹھے۔ ݙو شخص میݙا ہتھ پکڑ تے میکوں مقدس زمین دی طرف گھن۔ اچانک میکوں بندے نظر آئن۔ ہک شخص ٻیٹھے، ݙوجھا شخص لوہے دا ہک ٹکڑا چاتی کھڑے اور اونکوں اوندی واچ ہے سر تے کیاڑی تک اوندی ہک واچ منہ دا پاسا چیر گھندے۔ ول ݙوجھی پاسوں اتنے وچ پہلا پاسا او صحیح تھی ویندے، ول جڑ ویندے، ول ݙوجھے پاسے کنے۔ میں پچھدے، کیا ہے؟ میݙے جو نال ݙو ساتھی ہن، او آہدن سئیں اڳوں تے ڄلو۔ اساں اڳوں تے ٹر پوندے ہیں۔ ٹردے ٹردے ہک شخص کولوں گزرے ہیں جو چار خانے سدھا ستا پئے۔ ہک شخص اوندے سر کوں ہک وݙے پتھر دے نال کچل ݙیندے، مریندے پتھر وݙا سارا پتھر پرے ونڄ پوندے۔ اے اونکوں اٹھا تے گھن آندے، ول اوندا سر جیڑھا ٹھیک تھی ویندے، ول او پتھر مریندے سر کوں پھسا ݙیندے۔ میں پچھے، کیا ہے؟ میݙے ساتھی آہدن، اڳوں تے ڄلو سئیں۔ ول اساں اڳوں تے ٹر پوندے ہیں۔ ٹردے ٹردے تنور جیہاں ہک غار ہے، تنور جیہاں، جیندا منہ اتوں تنگ ہے، اندر کنوں کشادہ ہے۔ ایندے اڳ دے شعلے پئے بھڑکدن۔ ایندے اچ ننگیاں عورتاں تے ننگے مرد سڑدے۔ بھا دے شعلے انہاں کوں چاوندن، ولا تلے ڈھاندن۔ معلوم ہے تھیندے ہݨ اے غار کنے ٻاہر نکلسن۔ ولا شعلے تلے تھیندن، او تلے ڈھاندن۔ ولے اوندے منہ چلے ویندن۔ میں پچھاں تے اے کیا ہے؟ ساتھی آہدن سئیں اڳوں تے ڄلو۔ ولا اساں اڳوں تے ٹردے ٹردے خون دے دریا تے پہنچے، جیندے کنارے تے ہک بندہ کھڑے، اوندے روبرو پتھر پئے۔ ہک آدمی او دریا دے درمیان وچ وی ہے، او کنارے تے آ تے نکلݨ چاہندے تے کنارے والا بندہ اوندے منہ تے پتھر مارے، زور دا دھکا ݙیندے۔ اے پتھر اوں جا تے وی پوندے جتھوں کن آیا۔ میں آکھیا، اے کیا ہے؟ ساتھی آکھیا، اڳوں تے چلو۔ ولا اساں ٹردے ٹردے ہک ہرے بھرے باغ پہنچ ڳئے۔ اتھاں ہک ٻہوں وݙا درخت ہے۔ ایں درخت دی جڑ ہک بزرگ اور ٻہوں سارے ٻچے ٻیٹھن۔ درخت دے قریب ہک آدمی بھا ٻالی کھڑے۔ میݙے ساتھی میکوں درخت تے چڑھا ݙیندن۔ میکوں ہک خوبصورت محل گھن ویندن۔ میں آہداں، اڄ تساں میکوں سیر تے کرا ݙتی ہے، مگر جو کوئی میں ݙٹھے دی خبر تے ݙیو۔ ساتھی آہدن، اچھا سݨ، جیندا واچھاں چریندیاں پیاں ہن، او جھوٹا آدمی ہا، جھوٹ مریندا ہا۔ اوندا جھوٹ پراں دے پھیل ویندا ہا۔ ایندے نال حشر دے ݙینہوار تک ایویں تھیندا رہسی۔ تنور اچ جیڑھے ننگے مرد عورتاں ہن، او زانی ہن۔ جیڑھا شخص خون دے دریا اچ ݙٹھے ہی، اے سود خور ہا، سود کھاندا ہا۔ جیڑھا بزرگ درخت دی جڑ ٻیٹھے، او اللہ دا پیغمبر ابراہیم علیہ السلام۔ جو اوندے کول چھوٹے چھوٹے ٻچے ہن، او لوکیں دے، مسلمان لوکیں دے ٻچے ہن۔ بھا ٻالݨ والا اے جہنم دا دروغ ہے، بھا دوزخ دی ٻلیندا کھڑے۔ پہلا گھر عام مسلماناں دا ہے، اے گھر شہداء دا ہے۔ میں جبرائیل آں، میݙے نال میکائیل ہے۔ ذرا سر اٹھا تے اُتی طرف ݙیکھو۔ میں سر اٹھا تے ݙیکھاں تے بادل جیہاں ہک محل نظر آئے۔ انہاں آکھیا، اللہ دا نبی، اے تہاݙے سکون دی جاہ ہے۔ میں کہیا، اچھا، تاں ول میکوں اپݨے گھر ونڄݨ ݙیو۔ انہاں آکھیا، نہ، اڄاں تہاݙی عمر باقی ہے، پوری نہیں تھئی۔ اگر عمر پوری تھی ویندی تو آپ ہی گھر چلے ونڄو ہا۔ ایں حدیث مبارک توں صاف طور تے عالم برزخ دا عذاب، سزا، ثواب ثابت پیا تھیندے، کیونکہ انبیاء کرام علیہم السلام دے خواب وحی دا درجہ رکھیندے اور اصل دے مطابق ہوندے رہندے۔ حضور سید الرسل امام السبل علیہ الصلوۃ والتسلیم دا ارشاد گرامی ہے۔ اللہ دے کہیں بندے کوں قبر اچ 100 کوڑے مارݨ دا حکم تھئے۔ لیکن او لڳاتار بارگاہ الہی دعا کریندا رہے، حتیٰ کہ ہک کوڑے دا حکم رہ ڳئے۔ ول اوندی قبر اڳ دا تنور بݨ ڳئی ہے۔ ول جب اے عذاب ہٹ ڳئے، اونکوں ہوش آئے تے پچھا، میکوں اے سزا کیڑھی وجہ تے ݙتی ڳئی ہے؟ فرشتیاں آکھے، تاں ہک نماز بغیر وضو دے پڑھی ہئی۔ ہک دفعہ توں ہک مظلوم دے کولوں گزریا ہاویں تے مظلوم دی مدد کوئی نہ کیتی۔ نمبر 3، حضور نبی کریم رؤف رحیم علیہ الصلوٰۃ والتسلیم معراج والی حدیث دے ضمن پئے فرمیندن، میݙے کول ہک براق آندا ڳئے، میں تے سوار تھی ڳیا۔ اوندا ہر قدم اتھاں پڄدے جتھاں اوندی نظر پڄدی ہے۔ اساں ویندے پئے ہیں، جبرائیل ساݙے نال ہے۔ ولا اساں ایجھے لوکاں کولوں گزردے ہیں جو فصل رہیندن، ولا اتھائیں کٹیندن۔ کٹیندے وے، ول فصل تیار تھی۔ میں جبرائیل پچھے، اے کون ہن؟ جبرائیل عرض کریندے، سئیں فی سبیل اللہ مجاہد ہن۔ انہاں دا نیکیاں 700 تک ودھا ݙتا ویندے۔ ولا اساں ایجھے لوکاں نال گزرے ہیں جن دے سر پتھر نال کٹیندے پئے ہن۔ او پتھر نال کٹیندے ہن، ول پتھر چڑھ ونڄݨا، بس او سر صحیح تھی ونڄݨا۔ اے انہاں کوں عذاب پیا تھیندا۔ میں پچھیا، جبرائیل کون ہن؟ جبرائیل نے عرض کیتی، اے زکوٰۃ نہ ݙیندے ہن۔ اللہ نے انہاں تے ظلم نہیں کیتا، نہ ہی اللہ کہیں تے ظلم کریندے۔ ول اساں ایجھے بندے کولوں گزرے ہیں جن دے اڳوں پاکیزہ تازہ پکا گوشت لاتھے، مگر او سڑیا ہویا بدبودار گوشت کھاندن، تازہ گوشت کوں چھوڑی ٻیٹھن، گندا گوشت پیا کھاندن۔ میں جبرائیل پچھے، کون لوگ ہن؟ جبرائیل عرض کیتی، سئیں، اے او لوگ ہن جو اپݨے بیوی کوں چھوڑ تے بیگانے عورتیں کولوں راتیں گزارن۔ میں ول ݙٹھے، رستے وچ لکڑی پئی ہے جو کپڑیاں کوں پھڑیندی ہے، چیزیں کوں تروڑیندی ہے۔ میں جو پچھے، کیا ہے؟ جبرائیل علیہ السلام نے عرض کیتی، اے آپ دی امت دے ڈاکوؤں دی مثال ہے۔ ارشاد باری تعالیٰ ہے، لوکاں کوں ݙراوݨ واسطے ہر رستے تے نہ ٻہو۔ ول میں ایجھے ہک شخص کولوں گزریا، جیں لکڑیں دا اتنا وݙا وزن جمع کیتا ہویا ہا، اونکوں چا نہ سڳدا ہا۔ ولا ٻیاں کٹھیاں کٹھیاں کرݨ پوندا ہا، ولا اوندے جمع کر ݙیندا ہا۔ جبرائیل پچھݨا کہ کیا ہے؟ جبرائیل عرض کیتی، آپ دا امتی ہے، جیندے کول لوک دیاں امانتاں ہن، اے لوک ایندی امانتاں نہیں ݙیندا۔ تے مزید دے لوکاں کوں آہدے امانتاں رکھو، میں بڑا امین ہاں۔ ول میں ایجھے لوکاں کول گزریا جنہاں دے اے لب جیڑھن تھوݙ لوہے دے قینچے نال کٹیندے پئے ہن فرشتے۔ ہک پاسوں کٹیندے ہن، ول ٻئی پاسوں او پہلے صحیح تھی ویندے ہن۔ ایکوں عذاب پیا تھیندا ہا۔ میں جبرائیل پچھا، جبرائیل، اے کیا ہے؟ کون ہن اے؟ جبرائیل عرض کیتی، اے فتنے دے زمانے دے مولوی ہن مقرر۔ لوکاں کوں تقریراں سݨا تے پیسے بٹوریندن، مگر حق دی ڳالھ نہ کریندے ہن۔ ول میں ہک تنگ سوراخ دے کولوں گزریا، جیں کنے روشنی پئی نظردی ہے۔ اے روشنی واپس ونڄݨ چاہندی ہے، ونڄ نہ سڳدی ہے۔ میں آکھیا، جبرائیل، اے کیا ہے؟ جبرائیل عرض کیتا، اے او شخص ہے، کوئی ڳالھ آکھ تے شرمندہ تھی تے اوکوں واپس کرݨ چاہندے، مگر واپس آنݨ دی قدرت نہیں رکھیندا۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ۔ آمین ثم آمین۔ توفیق۔ اللہ۔ آمین۔